Em îro li gundê Zehr El Ereb in yê ku di navbera Serêkaniyê û Dirbêsiyê de agir bi zeviyê genim ketiye, cotkaran ketiye. Binerin ev tevde genim e bûye pîşot. Lê hewldanên xelkê bi rastî ji bo ku ev agir zêde nebe binerin li vir hewldanên wan pir in. Yanî ji Zirganê heta Dirbêsiyê çarkoşeya di navbera Serêkanî û Zirgan û Dirbêsiyê de ev ji du roj in bê navber agir bê ku bê rawestandin berdewam e. Qerî Zahra Al Arab Dirbasiyye. Tamam؟ آه هذا الحريق فاعل مو فاعل ما بنعرف سبب حصاده ما عنده حاصد فوله طلع استنى زاد يقول ما عندي مازوت ابى الحصاده ضلن كومين موسم شجر طلع كله مثمر عشر دوالم شجر دراق مع انواع الفواكه زارع الزلمه والقمح وفول والشجر راحوا من عده خراطيم عده خراطيم تنقيط هذا مبلغ ما بعرف ايش قد خراطيم عنده برك وهذا السبب والحريق ما حد يعرف سببه. قد مساحة تقريبا؟ مساحتها حوالي 30 40 دولار مع الفول مع الشجر مع هذا يا استاذ اكثر منها ما في لا حول ولا قوة الا بالله الله يعوضه.